ها. اڙي اچو اچو توقير ڀائي، اڄ ڪيئن غريب خاني تي پهچي آ، توهان به ڪجهه وٺو نه. نه نه مهرباني. ائين ڪيئن ٿي سگهي، ڪافي عرصي کان ڪو شڪل ڏيکاري اٿئي، ڪاٿي ايترو ٽائيم؟ مان اتي ئي هيس وليد ڀاء، ڪاڏي ويندس مان. هتي هئين؟ پوء اسان کي نظر ڇو نه آئي؟ ها؟ شايد اسان جون نظرون ڪمزور آهن. وليد ڀائي مون کي توهان کي ڪجهه چوڻو آهي. چئو نه، ان لاء ته هتي ويٺا آهيون. چئو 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 چئو. مان ڄاڻان ٿو ته توهان مون کان گهڻو ناراض آهيو. ناراض؟ نه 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 ائين ڪيئن ٿو ٿي سگهي؟ آئون ناراض هجان توکي هتي ڇو گهرايان؟ مان بلڪل به ناراض نه آهيان. وليد ڀائي جيڪو ڪجهه به ٿيو بهتر ٿيو. سٽي ڪورٽ جي ٻاهران جيڪو ڪجهه مون ٿيندي ڏٺو ان کان پوء منهنجو ڪجهه نه ڪرڻ ئي بهتر. جيستائين مان توکان وضاحت نٿو گهران پنهنجو زبان بند رک. توهان مون کي ڪجهه به نه چئو پوء به مان توهان جي دل جي ڳالهه سمجهي سگهان ٿو. سچي؟ تو ته مون کي ايموشنل ڪري ڇڏيو. ڪٿي روئاريندين ته نه؟ پر منهنجو هينئر روئڻ جو ارادو نه آهي. باقي ڪنهن جي رت وهائي سڪون حاصل ڪري سگهان ٿو. رت ته ڇا وليد ڀائي، توهان جي لاء منهنجو سر به حاضر آهي. پر توهان پهريان منهنجي ڳالهه ته ٻڌو. سٺي ڳالهه آهي. صرف هڪ منٽ آهي تو وٽ. جيڪو چوڻو ٿي چئي ڇڏ. ڏسو وليد ڀاء مون کي رڳو 30 سيڪنڊ گهرجن. سڀني کان پهريان ته جنهن به توهان کي ڳالهه ٻڌائي آهي اها غلط ٻڌائي آهي. فهيم سان گڏ صرف ٻه سپاهي نه هيا. فهيم سان گڏ الاهي سپاهي هئا. ڪوڙ پيو ڳالهائي وليد ڀاء، آئون به اتي بيٺو هوس، اهڙي ڪا به ڳالهه ڪونه هئي. جڏهن وليد ڀائي ۽ مان ڳالهايون ٿا ته تون وچ ۾ ڇو ٿو ڳالهائين؟ ضروري ناهي ته جيڪو يونيفارم ۾ هجي اهو پوليس وارو ئي هوندو. پوليس واري کي سڃاڻڻ جي لاء باز جون اکيون گهرجن، باز جون. مان تنهنجي نظرن کان به واقف آهيان. تون رڳو ڇوڪرين کي ڇيڙي سگهين ٿو ۽ شراب ۽ ڪباب. ها صحيح پيو چئي. تون نڪر، تون هل. وليد ڀاء، آئون؟ ها توکي پيو چوان، ٽر. تون به نٿا وڃ. ڇاڻي باز آهي. ٻيو وليد ڀاء اهو ته. بس ڪجهه به وڌيڪ چوڻ جي ضرورت نه آهي. مون کي ڪلهه ئي رپورٽ ملي وئي ته فهيم اسان جي خلاف بيان ڏنو آهي ۽ مٿون ڪو آرڊر آيل آهي ته فهيم کي ڀلي جيل ۾ سڙڻ ڏيو. اها ٻڌائڻ جي ڪا ضرورت نه آهي ته تون ايترو ٽائيم ڪٿي؟ پوليس اسان جي سمورن ماڻهن کي ڳولي ٿي، جنهن ۾ تون به شامل آهين. توکي پوليس جي نظرن کان بچائڻ اسان جو ڪم آ. ٻه ٽي ڄاڙا گهر کان ٻاهر نه نڪر. جگرو آهين تون مٿو. ڊراما سيريل فاصلا جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.